میݙے وستی دے وچوں کمنٹ آندن، توں کاشف چٻل ہیں، توں یہ ہے، توں وہ ہیں۔ میں انہاں کوں ڳالھ نہیں کرنا۔ میں اے سوچنا کہ سرائیکی جیڑھی نا، ساݙی سرائیکی ٻہوں مٹھی زبان ہے۔ میری اصل جیڑھی زبان ہے پیا، میری بلوچی زبان ہے پیا۔ میں اپݨی بلوچی زبان چوں ہٹ تے ولاگنگ کرنا سرائیکی زبان۔ فرض کرو میں بلوچی وچ دی الا سڳدا، میں الا سڳدا، میں ایویں آکھ سڳدا کہ مختا میں اضاختی مر گا، او اضاختی مر گا، تے او وی تے میرے بلوچ ہے تے میرے ݙیکھݨ آلے ہن۔ پہلی ڳالھ تے خدا دی قسم ہے نا، میں ہک تہاکوں صرف بھرا سمجھدا، تساں میرے ویور وے نا، میری باعزت وے، میری بھراواں طرح ہے پیا۔ اساں جو اتنا لوڑ مریندوں، جھڳ مریندوں، منہ چ جھڳ نکلدے نے، صرف تہاکوں خوش کرݨ کیتے، تہاکوں کھلواݨ کیتے۔ ہݨ اتنے بر بیابان دے وچ میں آیا ٻیٹھاں، آیا کھڑا، بلکہ تساں آپ ݙیکھ گھنو، ہر پاسے بر بیابان ہے پیا۔ صرف کلا میں ہاں پیا، کتھ واسطے میں ہاں؟ میں صرف تہاکوں ݙکھ سݨواوݨ آیا، خدا دی قسم ہے، میں انج ہتھ نہیں پیا کردا۔ جیڑھا آہدن انج ہتھ کرݨ، او بدمعاش ہوسی، نہیں، میں بدمعاش نہیں، میں غریب بندہ ہاں پیا۔ میں تہاکوں صرف ہک دھاڑ، جیویں ہوئے نا دھاڑ، میں ہک دھاڑ ہکلݨ آیا، تہاکوں دھاں ݙیوݨ آیا جو تساں میری دھاں کوں ذرا غور تے نگاہ سݨنا ہے، مہربانی کر تے سݨنا ہے۔ او ڳالھ اے ہے، ہݨ دھاں تساں آکھسو کاشف بھئی، ہݨ ہک بندہ ݙیندا پیا، فرض کرو ڄام پور وچوں، ہݨ ہک ٻیا بندہ ݙیندا پیا محمد پور دے وچوں۔ او دھاں اصل وچ ہے تے ساری اپݨی ڳالھ۔ میرے وستی دے وچوں وی ہک کوئی ایسا بندہ ہے پیا جیڑھی مطلب سارا ݙینہہ کھاندے مرچاں۔ ہݨ پتہ نہیں تساں کتھوں میکوں ݙیہدے پئے ہو، ہے کوئی بندہ ہی دھی چود کوں ستھرا پنجاب وچ لاوݨا ہے۔ منڈھ ڳالھ اے ہے جو میری I D تے آ تے رپورٹاں مار ݙیندے۔ آوݨ سیتی رپورٹاں، اڄے میری ترے ویڈیو وائرل تھین، آن رپورٹاں زور لیسی، آن رپورٹاں زور۔ اوئے مکھݨ، میری ڳالھ سݨ، تیݙے ہتھ آوݨا کیا ہے؟ تیݙے ہتھ کجھ نہیں آوݨا، توں ایویں آئیں، ایویں ویسیں، وے توں ستھرا پنجاب وچ لڳیں۔ تیکوں میں ݙساں، لہذا توں رپورٹاں نہ مار، مہربانی کر، بندے دا پتر بݨ۔ نہ میکوں تنگ کر، نہ آپ کوں تنگ کر۔ ہݨ فیس بک دے وچ تیکوں، میکوں فیس بک دے وچ میں کیویں ڳالھ کریندا پیاں؟ ہزاراں لوک ݙیہدے ہوسن، میں کوئی گندی ڳالھ کراں تاں ٹھیک ہے۔ تیکوں بھرپی طور پر آہدا پیاں، مہربانی کر تے توں میں توں ٹل ونڄ۔ اتنی ساری دھپ ہے پئی، میکوں تنگ نہ کر۔ میݙے وستی دے وچوں کمنٹ آندن، توں کاشف چٻل ہیں، توں یہ ہے، توں وہ ہیں۔ میں لیکن انہاں تے فوکس نہیں رکھیندا، میں انہاں کوں ڳالھ نہیں کریندا۔ او آپ آن تے خوامخواہ میکوں چھڑیندن، خدا دی قسم میں انہاں کوں ڳالھ ہی نہیں کریندا۔ جیڑھی مین وجہ ہے پئی میں تہاکوں ݙسݨا پیاں کہ میں ہک سرائیکی کلچر، میں ولاگنگ کریندا نا، سرائیکی دے وچ ولاگ بݨیندا، سرائیکی دے وچ میں ولاگ بݨا تے ݙکھیساں۔ میں وائرل تھی کے ݙکھیساں، میری جیڑھی ڳالھ ہے نا، میں اے سوچیندا، خدا دی قسم تہاکوں اڄ گارنٹی شدہ دل دی ڳالھ پیا ݙسیندا، نہ میکوں کوئی پیسے دی حاجت ہے پیا، نہ ہی میکوں کوئی دنیا گاڑی، جیویں وݙے وݙے سٹاراں دے گاڑی بنگلے لڳے کھڑے نا، انہاں شیاں دی میکوں خدا دی قسم ہے، میکوں کوئی ضرورت ہی کائنی۔ جیڑھی مین ڳالھ ہے نا، میں اے سوچیندا کہ سرائیکی جیڑھی نا، ساݙی سرائیکی ٻہوں مٹھی زبان ہے پیا۔ اچھا، تہاکوں ٻئی ڳالھ ݙساں، سرائیکی دے بعد دی ڳالھ کرساں، میری اصل جیڑھی زبان ہے پیا، میری بلوچی زبان ہے پیا۔ میں اپݨی بلوچی زبان چوں ہٹ تے ولاگنگ کریندا سرائیکی زبان دے وچ۔ کیوں کریندا؟ آخر اتنا مٹھی زبان ہے نا سرائیکی، اتنی مٹھی زبان ہے تے میں سرائیکی دے وچ الیندا۔ میں اے آہداں کہ سرائیکی جیڑھا نا 6-7 کروڑ عوام ہے، مطلب ڈھیر سارا عوام ہے پیا۔ بلوچ میݙے تاں توں ڈھیر ہن، میݙے بلوچ تاں توں ڈھیر ہن۔ میں سرائیکی وچ ولاگنگ کیوں کریندا؟ آخر ماشاءاللہ سرائیکی دے وچ کوئی اتنا ٹیلنٹ ہے، سرائیکی دے وچ ماشاءاللہ کوئی اتنا سارا کوئی آغاز، اتنا سارا کوئی پروگرام تھیندن، کیوں میں کریندا؟ اصل وجہ ہے سرائیکی ٻہوں مٹھی زبان ہے پیا، میکوں آپ کوں پسند ہے پیا، اونویں تے بلوچ ہاں پیا میں، بلوچی نہ میں ڳالھ رکھا سکنا، خدا دی قسم میں بلوچ ہاں۔ میں ہݨ بلوچی زبان ݙو ترے لفظ الیمی، اے خاص طور تے اڳوں کلپ لاوݨ کیتے، لیکن جیڑھی خدا دی قسم ہے بلوچی چ، ہݨ فرض کرو میں بلوچی وچ دی الا سڳدا، میں الا سڳدا، میں ایویں آکھ سڳدا کہ مختا میں اضاختی مر گا، او اضاختی مر گا، تے او وی تے میرے بلوچ ہے تے میرے ݙیکھݨ آلے ہن۔ کیا ہے، سرائیکی مٹھی زبان ہے پیا۔ میکوں پیسے دی ضرورت نہیں، میکوں دولت دی ضرورت نہیں۔ سرائیکی ہک اچھی قوم ہے پیا۔ تساں چینل کوں سبسکرائب کرݨا ہے، ٹھیک ہے نا، تاکہ میکوں مزید اچھے اچھے بندے میکوں ݙیکھن، تاکہ پتہ لڳے سرائیکی دا ہک پرموٹ۔